الله الرحمن الرحيم. طبعا الحمد لله، ثلاث نقاط مهمه، بداية مشوار مهم. صراحة مباراة اوفت بوعودها. اشكر اللاعبين على الروح القتالية اللي صراحة كانت ممتازه. تدري احنا مش بادين الدوري، فبصراحة الرتم هذا من اللاعبين، الضغط العالي، صراحة كان اكثر من ممتاز بالنسبة لنا. الحمد لله، حتى التغييرات كانت ممتازة لصالح الفريق. هذا يدل اذا دل ان الفريق جاهز، اللي خارج الملعب نفس اللي داخل الملعب. صراحة ان شاء الله التوليفه راح تكون ممتازة. مصطفى. بداية خير الحمد لله. طيب، شنو السر هذا الحب بالنسبة لجماهير القوة الجويه؟ يعني شاهدت صراحة جماهير القوة الجوية تحب وسام رزق، وايضا متفائله، حتى بعد هدف التعادل شاهدت تشجيع وحماس، يريدون الفريق يفوز، وبالفعل حققتوا هذا. الحمد لله رب العالمين. طبعا هو حب متبادل، يعني هو واجبنا ان نسعد هذه الجماهير، لان هم الداعم الاول بالنسبة لنا. ما في نادي من غير جماهيره راح يكبر. اليوم احنا نكبر في جماهيرنا، نكبر بجمهور الجويه. انا اللي شفته اليوم في الملعب شيء فاق الخيال صراحه. نرفع لهم القبعه، وان شاء الله من الامام للامام، ويدوم مساندينا، لان صراحة هم الداعم الاساسي. انا بالنسبة لي كل الشكر للجماهير صراحه، وان شاء الله نوعدكم بالافضل في القادم القريب ان شاء الله. شبكة نجوم الرابعة، مشاهدة آمنة لكل العائلة.